اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اهدنا الصراط المستقیم۔ صدق اللہ العظیم۔ اہلیانِ حسنانوالہ اور ہرنولی دے گرد و نواح، غیور، باشعور، باذوق، خوش مزاج، خوش اخلاق دوستو، بھائیو، بزرگو، ساتھیو، السلام علیکم۔ ہک دعائیہ کلمات ہے کہ ہتھ ٻنھ عرض ہے اللہ تعالیٰ، توں ہیں اپݨیاں مرضیاں آلا۔ ہتھ ٻنھ عرض ہے اللہ تعالیٰ، توں ہیں اپݨیاں مرضیاں آلا۔ جیتھوں جے شے جیلے کھس ڳن، ہسدے وسدے ویلے کھس ڳن۔ مہربانی۔ جیتھوں جے شے جیلے کھس ڳن، ہسدے وسدے میلے کھس ڳن۔ ہر ہک رتبہ شان وی کھس ڳن، میتھوں میݙی جان وی کھس ڳن۔ عزت دولت شہرت کھس ڳن، ہمت رعب طاقت کھس ڳن۔ ہر کوئی تیتوں جھکݨ آلا، کوݨ ہے تیکوں ݙکݨ آلا؟ پر لڄیاں دی لڄاں پالیں، ہک اقلیم دی عرض نہ ٹالیں، اپݨے در دی بھیک نہ کھسیں، توبہ دی توفیق نہ کھسیں۔ مہربانی، مہربانی۔ اور ہر سائل نوں نیچ نہ سمجھا کر۔ بھائی محمد ملائی صاحب، نواں شعر کہ ہر سائل نوں نیچ نہ سمجھا کر، کوئی اعلیٰ ذات وی آندئی، مخبر تقدیر دے مالک دا چھڑی تکݨ اوقات وی آندئی۔ مخبر تقدیر دے مالک دا چھڑی تکݨ اوقات وی آندئی۔ تے اقلیم اس روپ وچ آپ خدا کدی پاوݨ جھات وی آندئی۔ ہر کاسے آلا منگتا نہیں ہوندا، کوئی ونڈݨ خیرات وی آندئی۔ میں اللہ پڑھنا۔ بہت اچھے۔ مہربانی۔ ہر سائل نوں نیچ نہ سمجھا کر، کوئی اعلیٰ ذات وی آندئی۔ بلوچ بھائی، کہ ہر سائل نوں نیچ نہ سمجھا کر، کوئی اعلیٰ ذات وی آندئی۔ مخبر تقدیر دے مالک دا چھڑی تکݨ اوقات وی آندئی۔ تے اقلیم اس روپ وچ آپ خدا کدی پاوݨ جھات وی آندئی۔ ہر کاسے آلا منگتا نہیں ہوندا، کوئی ونڈݨ خیرات وی آندئی۔ مہربانی۔ اور سدا عزت کمائی ہے، پیسہ نہیں۔ جناب مومن ملائی صاحب، کلوی عباس صاحب، کہ سدا عزت کمائی ہے، پیسہ نہیں۔ اساں لاد کتھائیں نہیں کیتی، او ولیا نہیں، میں سݙیا نہیں، تکلیف دہائیں نہیں کیتی۔ او ولیا نہیں، میں سݙیا نہیں، تکلیف دہائیں نہیں کیتی۔ تے اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ کݙائیں نہیں کیتی۔ مر ڳئے ہاں منت کناریاں دی، اساں ٻݙدیاں تائیں نہیں کیتی۔ مہربانی، مہربانی۔ اور ہک شعر محبانِ وطن دوستاں واسطے کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام ہی ٻہوں ہن۔ چاچو خلیل صاحب، کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی ٻہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام وی ٻہوں ہن۔ تے جیڑھے کھا کے بھونکن غیراں دے، جناب خرم شہزاد صاحب، کہ جیڑھے کھا کے بھونکن غیراں دے، اقلیم غلام وی ٻہوں ہن۔ میݙے ملک اچ نمک زیادہ ہے، تاں نمک حرام وی ٻہوں ہن۔ مہربانی۔ اور دلا مگر انہاں دے ٻہوں بھڄیاں ہیں۔ جناب بھائی صاحب فرمان سہیل صاحب، اپݨے دل نوں آکھدا پیا کہ دلا مگر انہاں دے ٻہوں بھڄیاں ہیں۔ ہݨ اپݨا آپ ݙکھاوݨ ݙے، سانوں صبر دے جام دا عادی کر، انہوں رسݨ دی صدر لہاوݨ ݙے۔ سانوں صبر دے جام دا عادی کر، انہوں رسݨ دی صدر لہاوݨ ݙے۔ تے کݙ ہجر فراق دی قسمت وچ میݙے سر تے ڈھاندی ہے، ڈھاوݨ ݙے، نت بنا سماجت نہیں ہوندی، اقلیم جدائیاں آوݨ ݙے۔ مہربانی۔ اور اساں مرکزی یار ہاں یاراں دے، مومن ملائی صاحب، کہ اساں مرکزی یار ہاں یاراں دے، ساتھوں بعد یارانہ نہیں چلدا۔ اساں مرکزی یار ہاں یاراں دے، ساتھوں بعد یارانہ نہیں چلدا۔ کوئی محفل نہیں جس محفل وچ ساݙا ذکر روزانہ نہیں چلدا۔ کیا بات ہے۔ کوئی محفل نہیں جس محفل وچ ساݙا ذکر روزانہ نہیں چلدا، تے ساݙا ہتھ نہ لڳے تاں گردش وچ ساری رات پیمانہ نہیں چلدا۔ اساں چھوڑ ݙیواں تاں ساقی دا اقلیم میخانہ نہیں چلدا۔ مہربانی۔ جناب بھائی سیف الرحمان سہیل جی دوہڑے دی فرمائش کر ݙتی ہے، بالکل نواں دوہڑا کہ بندہ سڄݨاں نال کجاک ہوندا۔ جناب مومن ملائی صاحب، بندہ سڄݨاں نال، کبے عباس صاحب، بالکل نواں خیال دوہڑا ہے کہ بندہ سڄݨاں نال کجاک ہوندا، جے پیار ہوون تاں انج ہوون۔ بندہ سڄݨاں نال کجاک ہوندا، جے پیار ہوون تاں انج ہوون۔ ہر ویلے کول محسوس ہوون، حبدار ہوون تاں انج ہوون۔ بہت اچھا۔ ہر ویلے کول محسوس ہوون، حبدار ہوون تاں انج ہوون۔ اقلیم انہاں دی سنگت دے ݙینہہ بھاویں چار ہوون تاں انج ہوون، ݙیوے لوک مثالاں بیٹھکاں تے، وت یار ہوون تاں انج ہوون۔ مہربانی۔ کھل کے تاڑی مارو بھائی۔ سانوں ہک ہرجائی نہ کوئی آکھے۔ سانوں ہک ہرجائی، بھائی ارشد بلوچ صاحب، کہ سانوں ہک ہرجائی نہ کوئی آکھے۔ چاچو خلیل صاحب، سانوں ہک ہرجائی نہ کوئی آکھے، باقی جو الزام وی ڈھوئی آوے، ست بسم اللہ اس بندے نوں جیڑھا کرݨ کدی دلجوئی آوے۔ ست بسم اللہ اس بندے نوں جیڑھا کرݨ کدی دلجوئی آوے۔ تے اس کھسیا نہیں، اس جتیا ہے، گھر اس دا ہے، بس اوہی آوے۔ ساݙا دل اقلیم کوئی کابل نہیں، کدی کوئی آوے، کدی کوئی آوے۔ مہربانی۔ مہربانی بھائی مومن۔ بھائی مومن ملائی صاحب، تہاݙی نذر ہک شعر ہے کہ تیݙا رنگ شفاف ہے شیشے توں، تیݙی چمک مہتاب توں گھٹ نہیں۔ تیݙا رنگ شفاف ہے شیشے توں، تیݙی چمک مہتاب توں گھٹ نہیں۔ نالے چہرہ در دی شاعری دی دلچسپ کتاب توں گھٹ نہیں۔ تے انج لوک مثالاں نہیں ݙیندے، اکھ مست شراب توں گھٹ نہیں۔ اقلیم بھلیندن تتلیاں نوں، تیݙے ہوٹھ گلاب توں گھٹ نہیں۔ مہربانی۔ اور تیݙی ہر حرکت ہے خاص ادا، دلکش تے دل آویز ہے۔ تیݙی ہر حرکت ہے خاص ادا، دلکش تے دل آویز ہے۔ تیݙی چیرویں اکھ دا تیر سڄݨ ہر حد رفتار توں تیز ہے۔ تے تینوں ویکھ کے شہر حیران ہوندن، تینوں ویکھ کے شہر حیران ہوندن۔ تیݙا حسن حیرت انگیز ہے، تیݙا نما نما ویکھ کے ہس پوݨا اقلیم قیامت خیز ہے۔ اور بس آخری دو شعر کہ ہݨ ڳیم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیݙے کول پرت آ ویساں۔ ہک بندہ ہئی نا، او کدی رس پوندا ہئی، منی پوندا ہئی، کدی رس، اس کھیݙ بݨائی ہوئی ہئی۔ جناب خلیل صاحب، اس نوں آخری وارننگ ݙے ݙتی ہے، اس نوں آکھیا کہ ہݨ ڳیم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیݙے کول پرت آ ویساں۔ میں پاڳل ہاں بے قدریاں تے، وت لوڑݨ رت آ ویساں۔ میں پاڳل ہاں بے قدریاں تے، وت لوڑݨ رت آ ویساں۔ اور تیݙا وہم اقلیم ہے بھیں جائیں کے، بھل بھل کے مت آ ویساں۔ بھلا میں کوئی مݨکا تسبیح دا کہ تیݙی انڳل تے وت آ ویساں۔ مہربانی۔ اور آخری شعر کہ اساں حاضر ہاں یاراں دے ناں، دن راتاں ہوندیاں رہسن۔ اساں حاضر ہاں یاراں دے ناں، دن راتاں ہوندیاں رہسن۔ انجے پیش جناب نوں لفظاں دی سوغاتاں ہوندیاں رہسن۔ تے میݙے وطن تے نادر خوشیاں دی باراتاں ہوندیاں رہسن۔ زندگی اقلیم وفا کیتی ملاقاتاں۔